Aleyküm. بیا بلوچ بیا ہے منی براس یہ شیرا تو گوش بدار بیا بلوچ بیا ہے منی براس یہ شیرا تو گوش بدار چار روز زندہ خوشی کن نیست دنیا وفا چار روز زندہ خوشی کن نیست دنیا وفا توتی براسا مکش پا چار غران خاطرہ توتی براسا مکش پا چار غران خاطرہ ترازوی میزان کشتی ود بی میدان معاشرہ ترازوی میزان کشتی ود بی میدان معاشرہ چه جواب داین منو تا دو جیان پرورا چه جواب داین منو تا دو جیان پرورا بل درو چه مخبریا یال کن رو چه آخرا بل درو چه مخبریا یال کن رو چه آخرا 18,000 حالم تاروسیا ہے بے معاشرہ 18,000 حالم تاروسیا ہے بے معاشرہ Hayır günde Kur'an'dan. Kaç yıl? ये हराम पुल जर्रान पोती जागान शामकन ब्रादरो हमको पगानी लोगा तो बेरान मकन तो पनफ्स खातिरा ब्रासावती याजमकन तो अगर हस्त मुसलमान का पर कारान मकन तो पजर खातिरा ब्रासावती दुश्मन कुर्बा मकन Hayır günde. نبکن تو باوزاری معاشرہ حرمان بکن نبکن تو باوزاری معاشرہ حرمان مکن بکن تو باوزاری معاشرہ حرمان مکن تو اگر ہست مسلمان کا پر کاران مکن مثل مردانی وڑانون یہ وڑن کردار بکن